اللهم يسر ولا تعسر. انا تشاورت مع الفقيه ولدي وقال لي فادي ربي يسميه راجل ما عنده ركل. احنا عارفينك انت مولاها غير تاح. شكون نتوما؟ احنا من الوطنيين. اش غنعملوا لها ولا ما كاينش؟ ما تشاور مع حد غير زعم وطلب الموتور ديال الماء ليوطنا. Le technicien m'a confirmé que les machines étaient fiables à 100% et qu'en aucun cas il ne pouvait s'agir d'un accident. Chili Kadir, t'as cru flotter dans notre. Asbaytu andi. Dir f'berk bli qadiyatna qabel min kol chey.